کاتی که خوش بود همون ایم بابز استاد گفته بود جوش باش جوش باش بابز در پروفسوری یالی گذاره تو کلو شیروان شریف پورت هست سلو کیزم بای سولا بابزم استاج به که و گوی دگریم با اوتاری سکری سریکی سیمپوزیوم که بارز پروفیسوری یعنی داده دکتر عبدالواحد جلالوری و مصال زنفق سلامین و دولتی ماليزيا is that His Excellency President of Soran University, Vice President and respected deans, dear organizers of the of this symposium, very good morning. It is indeed an honor and a joy for me to give this keynote speech in this very important symposium. However, I wish that I could be there in person rather than to be online. But hopefully, inshallah, in the future, maybe I will be there in the future event, or perhaps you can come and visit our university, and I will welcome you very warmly. This kind of events is, of course, is very important because simply is about the history. We study history because history doesn't stay behind us. Studying history help us understand how events in the past made things the way they are today, and also with lessons from the past, we not only learn about ourselves and how we came about, but also develop the ability to avoid mistakes and create a better path towards the future for our society. We always hear the statement that history repeats itself. And we hear also from many politicians and historians. Like, for example, the Winston Churchill, he said that those that fail to learn from history are doomed to repeat it. And of course, partly is true, these kind of statements. Studying about the Saladin is very important, simply because Saladin was a very important figure in the history of the world. Ask anyone in the Middle East to name one of their greatest hero, and the answer most probably would be Saladin. And all, if you go to all across the Europe and America, if you ask anyone to name one of the Arabic hero, the answer definitely will be the same. Saladin, though he was very famous at his time, unfortunately he was forgotten after his death. He was ignored and disparaged. For almost 500 years.
Only in the 19th century, with the rise of nationalism and Islamic internationalism, did Salah ad-Din once again became a Muslim hero. Abdul Hamid II, Sultan of Turkey in 1876, as part of his attempt to renew the decaying fabric of the Ottoman Empire, of which Syria is still part of it, he claims that Salah ad-Din as his mother. For Abdul Hamid, the European powers were later the Crusaders, busy tearing the flanks of Islam and his empire. To symbolize his self-proclaimed role as a savior of Islam and also unifier of Islam, he restored the mausoleum and saved Salah ad-Din's decaying wooden coffin by encasing it with marble. Next, to take an interest in the tomb of Germany's Kaiser William II in 1898. This had, of course, nothing to do with the love for Salah ad-Din or as a hero, but everything to do with the European politics. William Germany was on the rise. They were facing enemies from the East and also the West, the Russians and also the France. And during that time, he needed an ally. So the Turks, of course, had a long fear that Russia wanted to dominate the Bosphorus because it was their gateway for their navy to get from the Black Sea through the Mediterranean to Atlantic. And then, culturally, Germany and Turkey, of course, had nothing much in common. But politically and militarily, yes, due to the reasons I mentioned just now. So during one of history around the empire, Caesar visited the Damascus and Salah ad-Din's mausoleum. And during a banquet event, he referred to Abdul Hamid, a pan-Islamist, that he became more Salah ad-Din, and William says that Salah ad-Din is reborn. So the Caesar William offered his remarks and thanks. He worked by the thought of standing of one of the place where there is one of the greatest rulers of all the time, the great Sultan Salah ad-Din. And he said that Salah ad-Din was a fearless, blameless knight who often had to instruct his followers in a correct ways of knighthood. And he says, may the Sultan and may 300 million Muslims who leave you scattered of the around the world honor him as their caliph. Be assured of this, that the German Caesar will be their friends forever. So next day, he laid flowers on the tomb, had contributed a huge sarcophagus of white marble. William also left another reminder of his presence, the bronze wreath that now resides in the Imperial War Museum. Salah ad-Din come over as a tough, smart, magnanimous, and gracious leader inside the movie. So the film, of course, is a Hollywood blockbuster, which has to create its own internally consistent universe or worldview, part of which involves a claim to be a historical, but of course it is not, it is just a movie. There are some nice scenes inside the movie. It shows how they present Salah ad-Din as someone who is very greatest leader. Dear respected participants and guests in this symposium, hopefully with today's symposium, we will gain some clear and objective understanding of this topic, and I trust that all the speakers and participants will be able to engage in animated discussion on this important topic, and consequently new ideas and proposals could generate from the discussion. And I hope also
your effort could help influence changes towards a better future for our nation. Last but not least, I would like to thank you all for taking the time to listen to this speech this morning, and I wish you all the pleasant time. Thank you very much. زور سپاس بۆ ڕێزدار پرۆفیسۆری یارەدەر دکتۆر عەبدولواحید زەلال نووری مامۆستا لە زانکۆی ئیسلامی نێودەوڵەتی مالیزیا. ئێژەیان ئێستاش پانێڵ یەکەم دەست پێدەکات. بۆ ئەم مەبەستە داوا لە بەڕێز پرۆفیسۆری یارەدەر دکتۆر هەمزە کاک یاسین دەکەین بەڕێزیان بفەرموێت بۆ بەڕێوەبردنی پانێڵەکە.
تاجر خوشی زد که جزء این کاری است که وی دست دفاع داره کام که داره پانلیسی که برای پروفسور دکتر حکیم احمد مهندسیان کشی نوری لجی دانشگاهی به ملاکانی به ملاکان رفتار و سیاست اصلاح دینی ایبیا برای زیاد پروفسور زانگوی اصلاح دینی کالج لادر باش میشو و این شیفه رو ما مستقبل زنی که سرپرستگاری دکتر حکیم کوا و استاد شنابه یک بود بسه چیزی چونه و یه چه بیوت سرده یک انتماع بیزوری مثل حدیگه یک بیا و استاد دوائی دیدم که رو ماهای دلده ده کاوی او پیش بازرستی کوی پیشکش بودا که زیاده دفعه نمیدون دو جان ما اون که کسی چون بودو که نوت خود بپنوی معنای مروفاتی دزد. یه مدت زنی لام یجودا کمن او
كسائتاني كوا دستيان رويش تو دستيان تو منو دوستر كوتو من لا والي سياسي وسربازي الاخري فانيتيان كلا ان سر الله دست رويش تو يانو نفوز رويش تو يانو طلب رابيان فاني بيتان كوا خواهم بقرن لا ومن ثابتن بها باراكان بلكو تنامل عندها وزكاين دورو برو كسكانو وقفتنو وكشتنو برينو والحصل بقشتي أو يعني تدارك رنجنة دواته ومسائل إنسانية أنا فلا مصلحة دين أيوبي زور زياباز نفسك كذلك ديكا لروش رات وروش أوا تواني أسبك هاين دواز ببيتا السر كردي يكم تواني بلين يكم سر كردي كردة صلاح دين أيوبي كوبو الشوية نوبان جدر كربي وابون واندش باخي بيدلا بلالان نوسرا روش رات وروش أوا يكم هس كسك هس سر كردي يشي كرد لسلك هاين دواز بقدر أو إثمان بينا دلاؤ وهلو هاي شكلا كساتي هرب أنا وبعن كان يستكاين أو راس لأستي برين روشرات وروش أبا كبرين يشكلوا كساتي أنا ومش تعرف خبر أسدو أما عندي كش كوازور وروش تي بسر نسرع وده جدا يلا بيوسف بس أنا وبكي أنا بوتي أوصل كده أوصل كده كده صلاح الدين أيوبي شو هاي نكر أو تيابات ولا سوصل كده كان يدي كان بو أو صلاح الدين أيوبي تاني لا تنها سرکردی چی نتایج نبی، تنها سرکردی چی مسلمان نبی و زیانی استانی. برکو سرکردی چی زیانی بیه، لا آستی، لا بلن، لا برسترین آس دا یاد بکه تو باز بکه. تنها نتندگ لا نوسر کان وای حساب کن، یعنی بین رزی چی آستی بیام برایتی یا خوزیات ریج دوا. برکو لا دبیاتی یا دبیات انگلیسی، هندگز شرطی بیه که تو باز کردم. یوسف سال خم آمکه. آیا اما دست کار نوراس کسانی چی بوشی و من هبی؟ آش عینی آوانیا اما یادی بکن او کمان دی بکن خوان و زندی بکن او و شوازی من فرانسو یا خود آبادان با آن خوان زنده. اوی کسال حدین زیاد خدا رو لکس کانی دیگه براسی زیاد نوی در کل او اخلاق سیاسی بکوه بین اسرابی. اخلاق سیاسی بکوه چی؟ بکوه متعبتی دیگر دی ولی صفات برز کانی که مسلمانی چه باست خیلی نوسکه دی مسلمان باست خیلی بین نسرات لا تاچیبون و لا خلواری و لا دیگر دی و لا دس طلابي ولا سخاوته تدوي او صفه الاكاره والاكاره برسانه كان بس شكل دار قيم اجتماع قيم عليا كان بلا بها بلا كان تقدي هنا راح الدين ايوبي او سرك الذهب والكواب او اخلاقياتي تزاوزي سنورة كان كت سنوري انتواتي سنوري ايلي سنوري دولة كان سنوري قاره كان بزان او كوا او شوية او لو بيقو مكانتي بيبخش اكو او صلاح الدين ايوبي أو يكتواني تطبيقي بك براسي لهم يقرمتر واقعي شيء بيك وجهاني تذكر كيفيش أو نبو سدى كاني نعوراس أو سدى ما بكوانا سوا وتعصبي آيني ودمار جري آيني ودمار قرجي بخوا فرس كردن بخوا سفاندن برش كردنو سبينوي برامبر وحسابو برامبر نكردن شي زاربو شي سركود يتر هل أو دتواني بأرزو خوي مفتاب كو سياسة بك رمس راح الدين أو يرش كردوا هسا هنا يعني وقو مصرخاني شيء لها استخدامك أي أول. وين منا؟ منا كان إزجار زور. وين منا صلاح الدين أيوبي كاتي إلى شاري قدسي كيروس أو إزجار ذكاء بيت المقدس صار في مصر الشهر سي كوتي دابينين لتسن لها لأنا وحسب أولي بودي يدا كين هو كمونيج مساقط ذكري بس كويس يعني سياسة صلاح الدين أيوبي تطلع بالفعل سرتها برا برا صليبيا كان أو صليبيا يعني كوافيش دهان صار خبر رجيش زوري يعني كبرا برا مسلمان كان دستانه فراز ده خوینی مسلمان و مسیحی و دانشجوانی شهر قدس برام آواه با جوانترین شیوا صلیب کانی آزاد کرد رقیب بدن که آن قدس بسنا دروا برام بر دانی پیدانی فدیه چی مصیب بفیت و نای خوی یعنی روح انتقامی نبو سرکدی راست قیل آواه که جانی فلسطین نواینیه لکاتی دست رویش توی دیگر دی خوی بیمین صلاح دی آو برای حالت دیده بر جسته بو که لکم سرکده دادی تی مراستی لکده در جای بیشو صلاح الدين أيوبي لصلب يكان خوش بو دواي أول برامر با أخبار تكان أواني كوابلين لمصر ما بيك بو تدنا صرونان دتواني بينا قدس بو استردان شوين بيروزا كان برامر أوليش كارلغان بو كراوا سباس بوزاريان در بري تنانا ديريشي بو كرنا ولا قدس بناوي ديري سلطان تاكو إساج أو ديرا لسر أبناكم ممتلكاتي أو خافي مصرية إلى بيت المقدسة لبرامر أول صليبيا كان وينيش صلاح الدين أيوبيان شيشا أو يعني شي يقولين بوكو دلالتك لسر سباس بوزاريو ستايشان أو أمريستي
صلاح الدين أيوب تافو إساج أوينا وكباز ذكر ماو بابا غير سر أوي تنان هن للشعر كان بس يكدوا بالشعر كان خارج تيكا لا أولي بردية بهمان حرات نبينين بران دي بردية برامر بيهد جولك كان جولك كان للشعر قدس در كلاب كصلاة بيكان دسيا بستر داقر دابا در كلاب أولا بوون كالتوازة بوون كاتك زاليان أزاد كاوا صلاح الدين أيوبية بقيت بدان كبينوا هم يعني زاري تيكا قرانا بو قز بو أوي كاوا بأرز با آشتي با أزادي خوان ما رسيست بوسي خوان كان تنان هن دي لا بيجروس أيوبية كان تنان سلدامي صلاح الدين أيوبية سلدامي زيري بو بيو بوجو لك كان بوي أو بلو بايو بيغي كاوا بيان درابو هم بكو كساتي إداري هم بكو كساتي فزيشتي كساتي سياسي وهم كو بخوت من بو مارسي قدري شاعر آينة كاني خوان وهو ميجروس أشتور كوا باسي دكا سبب اللي بردي برامبر با مسيحي كاني ديكا أواني وين دانشوانا كان بهمان شيوا كواتا اما هز دكاين برامبر دور ليزي صلاح الدين أيوبية اللي بردي نوان كبار سترين بهاي بالاي أخلاقي سياسية كتو بتواني بين وين طبعا زور زور نموني دي كشي لا رام نبر كمي كاب تنال بسمان اما جب كين بو لا كورتا بو ببيت هنا ولا نما نويس باسي داني شو شو او شاني كاو زور زر بارزك لا مناسبة كان بسان خوش بزور سباس بو بيقر تبدا سند باشه از ناسکان گریجان با سریش مزنی و مصلح دید تا یه شغل کسایتی از شاد ناسلا کسی که بنابری البشادون که مجنوسه چی فرانسیا و شاد ناس چی دیاره کتیم چی دست مصلح دیدی بیروسی و تایتل که اینکه من برایش زیستم تو زیت علاقه دارم امو مصلح دید ایوبی البطل الانقا فی الاسلام یه شغل کسایتی که شادی فاشی باشتری پهلوانی میشه بده یعنی کسی که راستی به معنی کلمه نزیب بود پاک بود و دلسوز بود با خاک با خلق با شهرستانیت با مسلمان با غیر مسلمان بایم یه جمسانی وقت بود به شهر سرانی اوان بود او شهادی باشه بود ساکه اصلاح دین و مردیتی بود یا اصلاح دین بود بایم نمونه و کلتور بازی که زور زوره اصلاح دفن داری به برایز دکتر ناصر دکتر ناصر نموسد و عرفا گویی که دنبال که بتوانیم مواردی را خدا بتوانیم عشان دنبالیم عشان دنبالیم شما تبحث ما بحثم بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه الأخوة الكرام السلام عليكم ورحمة الله وبركاته حقيقة أنا سعيد جدا باكتشاف جامعة سورات لم أكن أعرف عنها شيئا واكتشفت مجموعة طيبة من الأخوة الكرام الأحباء وهذا ليس غريب على أحفاد صلاح الدين صلاح الدين قدم صورة رائعة من الكرم والأخلاق الجميلة والطيبة وأنا رأيت هذا في الترحاب والتعاون مع إخوتي في جامعة سوران وإخوتي الأكراد في كل مكان طبعاً أنا لي رحلة طويلة مع صلاح الدين تمتد لثلاثين عام لمدة 30 سنة لم يمر علي يوم إلا وتحدثت أو كتبت أو قرأت عن صلاح الدين من رسالة الماجستير التي كانت صلاح الدين الأيوبي في الاستشراء البريطاني هذه صورة صلاح الدين عند الأوروبيين كما قال المتحدث الأول من ماليزيا مهمة جدا لأن صلاح الدين يكاد يكون أشهر من ملوك الأوروبيين لدى الأوروبيين أنفسهم فمثلا ريتشارد قلب الأسد مشهور في بريطانيا وفي العالم البريطاني لكنه في العالم الفرنسي هو مكروه لويس التاسع الذي يسمى لويس القديس كان مشهورا في العالم الفرنسي لكنه مكروه في العالم البريطاني أما صلاح الدين فكان مشهورا ومحبوبا من الفرنسيين والإنجليز والألمان والمفارقة أنهم يحبونه وهو خصمهم الألد واسمه مقترن لديهم بأكبر ضربة تعرضوا لها التي هي تحرير القدس من أيديهم هذه الحادثة أدت إلى أدت إلى موت البابا إيربان الثالث بمجرد سماعه الخبر تحرير القدس على أيدي صلاح الدين
خصوم صلاح الدين في الميدان من الأوروبيين هم الذين سجلوا الصورة الإيجابية له، يعني ويليام الصوري الذي كان مربيا ومستشارا للملك الصليبي هو الذي كتب عن صلاح الدين بأنه كان رجل حكيم المشورة وكريم الأخلاق، وكذلك سائس باليان أبلين. باليان أبلين كان قائد الجيش الصليبي في القدس الذي كان صلاح الدين يحاربه. هذا المؤرخ نقل لنا صورة لم تنقلها المصادر العربية والإسلامية عن كرم صلاح الدين وتعامله الطيب مع الأسرى الذين وقعوا بين يديه أثناء تحرير القدس. في الحملة الصليبية الثالثة التي قادها ريتشارد قلب الأسد وقادها فيليب أغسطس ملك فرنسا وملك الألمان، المؤرخون الذين رافقوا هؤلاء الملوك نقلوا صورة رائعة عن صلاح الدين في كرمه وأخلاقه والتزامه بكلمته وغير ذلك. طبعاً عبر مسيرة 30 عام التي كتبت فيها عن صلاح الدين تتبعت الصورة الأوروبية من زمن ويليام الصوري حتى الوقت الحاضر، لكن ضيق الوقت سأركز فقط على أحدث ما كتب عن صلاح الدين عبر كتابين. الكتاب الأول أو عبر مؤرخين، واحد مؤرخ وواحد مستشرق. المستشرق طبعا يجب أن نميز بين المستشرق المهتم بدراسة المصادر الشرقية وبين المؤرخ الأوروبي المهتم بالتاريخ الأوروبي، يعني ستيفن رانسيمان والآخرين هؤلاء مؤرخون، بينما هاملتون جيب مستشرق. طبعا قبل ما انتقل هذا، هاملتون جيب قدم في وصف صلاح الدين ما لم يقدمه أي مؤرخ منا نحن المسلمون في إبراز الجوانب الإيجابية في شخصية صلاح الدين. هو يرى طبعا كان يرى المؤرخون أن بطولة صلاح الدين تتمثل في الانتصار في حطين وفي تحرير القدس، بينما بالنسبة لهاملتون جيب بطولة صلاح الدين تتمثل في الصمود أمام الحملة الصليبية الثالثة. يعني الصمود هو أقوى هو أجبل أو أهم مظاهر شخصية صلاح الدين أكثر من الانتصار. هذا المعركة الأخيرة في مواجهة الجيوش الأوروبية، طبعا إذا رجعنا النوادر السلطانية لكم أن تتخيلوا أنه أنت تقف على البحر ولا تعرف هذا البحر ما الذي يمدك به، فيأتي ناس من شتى الأجناس أوروبا، يقتل منهم جيش صلاح الدين 1000 يأتي 10,000، يقتل 10,000 يأتي 50,000. وصل وطبعا وصل التنوع بهؤلاء الأوروبيين القادمين من الغرب أنه عندما يقبضون على واحد أسير لا يستطيعون يفهموا عليه، يعني شتى اللغات الأوروبية جاء بها ناس، فكان يجيبون مترجم يترجم من لغة ثانية إلى لغة ثالثة حتى فقط يعرفون لغة هذا الأسير من كثر الناس. فكان يقول البحر يمدهم ولا يصدهم. وصلاح الدين قام بدور بطولة، طبعا هذا اللي أقوله بقاله هاملتون جيب، بطولته الكبرى هي في إيقاف هذا الزحف الغربي. طبعا قوات صلاح الدين في الميدان أصابها الإنهاك الشديد ولم تبقى، يعني يقول هاملتون جيب المعايير العسكرية ليست هي التي حافظت على التماسك الجبهة الإسلامية، وإنما المعايير المعنوية الأخلاقية التي مثلها صلاح الدين. وطبعا راح نشوف، يعني يمكن السلايدات ما تنعرض على الورق، يعني تعرض السلايدات. هناك مؤرخ أصدر كتاب اسمه جوناثان فيليبس في عام 2019، وهذا رجل صديقي يعني هو أهداني كتابه. هذا أول واحد اللي هو دونالد ريتشاردز، قام بخدمات كبيرة في دراسة سير صلاح الدين. كتب هذا دونالد ريتشاردز، ترجم كتاب النوادر للإنجليزية، ثم ترجم أقسام من كتاب ابن الأثير. أرجو أن تستبدل السلايد. هذا الرجل دافع عن صلاح الدين دفاع مستميت في وجه مؤرخ أمريكي اسمه أندرو أهرن كروز. هذه مؤلفات ريتشاردز فيما يخص صلاح الدين، مجموعة كبيرة من المؤلفات. نعم كلها مؤلفات ريتشاردز. أول مؤلفات هو تاريخ صلاح الدين المبكر،
ناقش فيه طروحات التي دافع عن صلاح الدين دفاع، وبين بالأدلة التاريخية أنه ما كتبه إيرين روتش في النقد لصلاح الدين كله قائم على مغالطات، أما ما كتبه ميلتون جيبز فهو الأساس لأنه متبحر في دراسة المصادر الأولية. نعم، هذه يقول في وصف كتاب النوادر أنه لا يوجد لدينا كتاب تاريخ في التاريخ الإسلامي بمستوى كتاب النوادر في وصف صلاح الدين. أيضا ترجم هذا الترجمة الإنجليزية، هذه الترجمة تركت أثر كبير جدا لدى المؤرخين الغربيين. ترجم طبعا النوادر من 1755، ترجم كتاب النوادر إلى اللغة اللاتينية، جعلت مؤرخين كبار مثل إدوارد جيبون وروائيين مثل والتر سكوت الصورة الإيجابية لصلاح الدين تترسخ في الذهنية الغربية. هذه أهم ما قدمه ريتشاردز هو مقالة صلاح الدين في دائرة المعارف الإسلامية. في هذه المقالة، طبعا دائرة المعارف الإسلامية مثل ما تعرفون هي أهم مصدر غربي عن التاريخ الإسلامي، فالبحث المتعلق بصلاح الدين كتبه ريتشاردز. في هذا البحث يدافع ويستعرض العناصر الإيجابية في شخصية صلاح الدين بالاستناد إلى المصادر الأولية، يعني ليس مجرد يقول كل النقاط التي وجه لها بعض المغرضين تجاه صلاح الدين يفندها ريتشاردز جملة وتفصيلا، كلمة كلمة وعبارة عبارة. هذا جوناثان فيليبس في عام 2019، أنا أهداني كتاب هاي صورتي يعني من موبايلي، هذا آخر كتاب طلع عن صلاح الدين. هذا الرجل المؤرخ، مؤرخ من أبرز مؤرخي الحروب الصليبية البريطانيين. جوناثان في هذه الإهداء عندما أهداني الكتاب وأعطاني حق ترجمته، طبعا الآن هذه سيرته العلمية، هو رئيس الجمعية البريطانية لدراسة الحروب الصليبية. جوناثان فيليبس أيضا دافع عن شخصية صلاح الدين في كتابه دفاعا مستميتا، وفند كل الاتهامات التي نالت من صلاح الدين. هذه مؤلفات جوناثان فيليبس. هذا هو الكتاب السلطان صلاح الدين، الحياة والأسطورة للسلطان صلاح الدين. هذه محتويات الكتاب، هي تتناول سيرة صلاح الدين. هنا أقف أمام نقطة مهمة حتى أنهي، لأنه ما أريد أخذ وقت أكثر. حاضر، على ماذا؟ طبعا كما قلت هناك مؤرخ أمريكي اسمه إيرين روتش قال بأنه صلاح الدين لا يمتلك أي معايير أخلاقية، هو رجل قائد عسكري مثله مثل كل القادة، وأنه لجأ إلى القتل والاغتيال وغير ذلك. وطبعا لماذا قال ذلك؟ هو كان مبتعضا جدا مما كتبه هاملتون جيب. هاملتون جيب أكثر باحث عالمي، كما قلت حتى نحن المسلمون وحتى أنتم الأكراد لم تتعاطفوا مع صلاح الدين كما تعاطف معهم هاملتون جيب، بدليل أنه كتب بحثا عن تحليل شخصية صلاح الدين، يعني سايكولوجية هذا الرجل. طبعا المفارقة أن هاملتون جيب ليس عاطفيا وإنما هو اسكتلنديا، وتعرفون يمكن الاسكتلنديين مثل المواصلة بيش مشهورين بالبخل. الاسكتلنديين الإنجليز يتهمون، يعني هو كان مقتصدا في عواطفه، مقتصدا في كلماته، لكنه عندما وقف أمام شخصية صلاح الدين ذابت ذلك التحفظ وتلك الـ يعني الصرامة، يتحول إلى إنسان قدم لنا نصا عن صلاح الدين لم يقدمه باحث آخر. المهم أن كان هناك كفتين، كفة هاملتون جيب وكفة إيرين روتش الأمريكي اليهودي. بالمحصلة النهائية المؤرخون اللاحقون الذين جاءوا بعد هؤلاء رجحوا كفة هاملتون جيب وفندوا طروحات التي نالت من صلاح الدين، وقالوا
أن ما هي الأدلة على أن صلاح الدين فعلا هو تلك الشخصية البطولية؟ لأن أعداء الذين في الميدان هم الذين نقلوا لنا الصورة الإيجابية. صحيح أن عماد نصراني مدحه وابن شداد مدحه وغير ذلك، لكن أيضا ويليام الصوري وأرنول وكل المؤرخين الأوروبيين مدحوا صلاح الدين، بل أن اقترن نص دقيقة حتى اقترن اسم صلاح الدين بكل الفضائل والمحاسن، بدليل أنه حتى في الأساطير الأوروبية، يعني الأساطير وليس كتب التاريخ، عندما أرادوا أن يجعلوا لإمرأة مشهورة هي إليانور أكويتين، هذه الإمرأة تركت زوجها لويس السابع، فتصور بأنها تركت زوجها وهربت مع صلاح الدين، لأن صلاح الدين هو أعلى مرتبة من الملك الفرنسي. شكرا جزيلا لكم، أنا سعيد جدا بوجودي هنا، وأسأل الله سبحانه وتعالى النجاح والتفوق لهذه الجامعة ولأساتذتها، وبارك الله فيكم.
امجا چرخ اكيد چرخ ناويزا بيت فيام اواجب لان هنده كو صلاح الدين ايوبي كو باش بني ساكر ده بالچرخ ناويز در كفتي بلكو او سياسة طاوبي بريبا دولو فلسفوري ياشاري جدا قول قال عباد الدين زنكي وقال نور الدين محمودي چونكو صلاح الديني قدس آزاد كن صلاح الديني روش حلاقة لاتيني جيك وكن صلاح الدين شيا برسين قدن و برا فنية قمصن كد برا بعد هوايا خاج هل قلو اسيه اوش لاكي وش لاي ديبا زور يقرنك اما صلاح الدين ايت يعني وقت نياسيك وقت كردك نكو وقت تركك يان وقت عربك او مقارجي بيبلا لورا دبيني او هيفيو قميرو ومحاطة صلاح الدين بسوار چاكك بلو ماجي مقال عباد الدين زنكي نور الدين محمودي لورا ام صلاح الديني تخينا تسيب بشاكة قرطال كانوا بشاكين يعني تصابوا نوطي نوطيك لما يخوض شاكر هاتينو قالك دابر دابدين كبير طيباتي كزيبتا فراطي و دست بكين فاجر روها بشتنجي حتى قدس جي اخستجري دا صلاة داريا خو يعني بو بتر شنوط صالة خلقك الوان دابر هميا رشالات الاسلامي ديديا هنده من فورتال كارك ده كمين منقذك بهتن أبي خلكي آزاد بكتن أبي خلكي دهني تاك وعب بيجين كناري سربستيه كناري تنهيه امناهيه أبجا هر ايك جوان كسا عماد الدين زكي نور الدين محمود صلاح الدين أيوبي لا ينك بوش سيب وشك فورتال كار بل هر ايك جوان فلسفة وسياسوية جدا بشيادي وقتا كده عماد الدين زكي دس بكري شبه صدو بستوهيك حتى مليك بين صدو چلوهيك فلسفة و سياسي ويالش كالي امامو ميسه مدرو بارتو پارزيتن نهيبتن خاج هلگر پتر فلفره هياك بعليلو كان زيدا باري تشت زور يعني يگرنگ سردم ميدا امامو شيا اي كمين شهده خاج هلگر الروشهلات الاسلامي بطيبتنا عرد كردا كردستان داند روها بغرفة شيا به اجدستوان بيتا در بس با هیوی اومد توی طموحات توی نهد برن بون گو او به سیاست پتر برفرح بکتن اجی دور بره هره ما کسی تا فراتی در کبیتن حتا خو به هم یک نفشانه دا و زیده تر ند بیا لخشاندنه یا گو احتکار که گر خواهر پرسان کنه بشتی مرناوی پیساد و چلو اکه و حتنا نوردی محمودی اویجی دید نکار دی هبویه بلی چارچوبه که زور سنوردار دا ام چارچوبه بیه سنوردار او بود هزراوی یا پیدا بونا ای گرتنه و افروکاجی ام همین یعنی خلق کردستان بحرا پتر اگر مدبید هیوی و امید مبجه به و پاشا رو جاکا گشته بیرید ام جی پیت وی وی تشتی نوشی ای گرتنه که سر تا سری باستی پیدا بیدن ام جا هزرو بیرید بچون نورده محمودی جی نتونی فاستی باستی بلند دارون هرچنده شیا شامه بخت از جبدا سالات داری خوب گر اکثر کفتنا سر خالچ هنگرا بینیدن و گر اکثر کنید را بگیرید و به چیتا مصره دو ری خوش کردن با پشتی خو یا صلاح الدین ایوبی تشتی گرک نک عماد الدین زنخی نور الدین محمودی پای پشتی داره سر اوه وان هر بسر گرده بارا پدر پای پشت خودا مثل رگز ترکی رگز دی وکی عربا وکی کردا گر اک امشیم بید هم پال پشتی ندار اصلا آنکو نه اینا را پیش جام هرچند در نور الدین محمودی اش عماد الدین زنکی بین قابط خوبه ببینه که رکز کرچی نه انواع پرانگ یکی کرد ناف نشکر خودم در سیاست خودم بلی پان نفوی آستی بوم او مهارات و او شیانت کرده هین مفای پترجه کرد مهمت انجام آدم گل مرم نور الدین محمودی بین صد و شیست نهه تام یعنی خوش نیست اگر به زحمت یک تو سره این پاریس بوی که او که مال بوی فرز که با نشوی خود تام بده کن بوی دکتر تو علی با باوچ که با تو به امیل هات بگین و تی بگن و بوی که لیو فیل رزن آرام پاریس ام جا اگر در خود این افده که جنریالی راستی یا پشکداریت عماد زنکی و نورد محمودی حتی پشکدگی صلاح الدینی لو ما ديالت كان بري صلاح الدين دايا برسين يخو قال قرنترو قال ما فرحت بو شتوان عماد الدين زنكي بتني عماد الدين زنكي
من سيستا بضابط نافخوي باش نضربو ناحية الدربي نور الدين محمود سيستا نافخوي والسهوديك الدربي فالصراحة دينا يبدأ من قوانين وان بضابط عندي وان أفي بي كل كيري تدو صور تشاكيوي وكاسا تشاكيوي تدو داي كافتي قالك بتل مشوان بيستو بيش نافخوي من هشتي وإيكي دربوي زيدا باري هندي مرنا نور الدين محمودي ريكا كا هكو بيجم ريخ وشتر لكي بصلاح الدين أيوبي بيتك بيش طبعا هاتنا صلاح الدين أيوبي وقال بشتي ويوسركي الفيري ورقة كل ركزة كل بيت ركزة كي سركي وقال بشتي وخب داني تسر هل تشاند أو سياسة نور الدين محمودي و أما دين زل كيجي بيجي نهلا يون كارنينا بل طبيعا ركزة تركيجي قال بشتي دانا سر وحتى دبيني تشرخي ويدو بتر هدي حتى ركزة عربيجي داول يعني كورول ومشاركة يا هاي فيريدا صراحة دين خلال القراقة بين صدو حفتي شاي دون بيتانا خليفة عباسي بيتو بشتنكي كالك سر كفتنا السروان همي هزا أبت بلسنجر ويقردي بيتو بين صدو حفتي جي حفتي وهشتي حتى هشتي ودويجي بين قوكا قلكا ومازن هاوه قوم ببيتا هيفي وميداني بخلقي همي چل جزيرتا فراتي الشامر مصر دامی شاید اگرتن اکسارت اسالی چکیدی و تشتگ گرند ترش همیا ویره اما او اگرتن اچکیدی و مگرک جالجی وکولر اتمایون خلکه که بعد والله صلاح الدین یکی انتر خمبو و دولت اکا کردین اچکید و صلاح الدین که انتر خمبو پال بشتکم ازم ندارا سر کرده بلکه او اگرتن اوی چکیدی اما حتی پارستن جی بو برگز کردی جی دامی میرگه کردی جی همی اول بهدیران و سوان و اول میرد اربیل همی هنار تینال نک وان خلقی همین پر خود دورت خوب و کم کرید اتناف و اگرده ندار اف کرده جی و اگز کرده جی یا پارستن شده هر زید اگاوی اکا همین چشلای اراتقا و بیتن یا شلای خلقه که دیوه بیتویتی نسل مهمید قناقه گیده حتی 508 گیر صلاح دین فلسفه خوی یا اگرده نید جهنینا او بو یادی خالا زور سر جراکش همین بل همی کرین و او خال با او صلاح دین که گانی نشا همی جهان دایی را که سکر دکر گره که مازن در مشیان خال چند دلال حطی میره پش کنید و پش بینگی بیت المقدس آزاد کرد نه این آزاد کرنه بیت المقدس بجین دید نکادی بال دا دوی چرخی همیه داشت عمادن دین زن که حتی صلاح دین ایومی در مشیان روی سی گوشن گهینی تا ایک و صلاح الدین گل پید که و سی گوشه گرید طبعا ویره اف هر سی سکر در بازنی داند زفریان بلکو ما سلایده که جیر مزاد وقتی تا درست کرد و دکتور بجاری رو که هم نالتی بین بجی بازنی داند زفریان بلکو چاوان زفریان اوید یکو لولومی هر ایک دا کم مرابل حتی دیمای صلاح الدین گل پید که ویسی و گوشه که پورتال کلک سرکی یه بیچرخی تیتا دیار کرد بس تشتی دیگه زور مزانو کم گرنگ اوه ان سر بلاسن صلاح الدینی چار جو وقت داره دولت اکیدا ولکه او سیاستاوی یعنی پشتینگی اگر خود صفات و صخرت توی سرکی دانه بند بله صلاح الدینی ولکه او سر کم دیدی طایل برایوی او سر بچن و دوی و بیشین هفت برکه نه دا مقارن نه دا او صخرات و او صفات تشکر و سیاسی صلاح دینی میشه خرک اکی بین براستی دیار کن که چند فرق یا چند جدا بون نبیناوی و نبینا هر دو سر کرده دی هر چند در خوش کرمون ایماد این زن که مورد دی محمود بله پا صلاح دینی دید نوی گلک مزان تر بو دید نوی گلک برند تر بو دید نوی گلک برفره تر بو لورا دی بینی گستاف لوبون دمت بحثی صلاح الدين يتكتل تشتكي قالك جان بيجيتن بيجيت كان نادر المثال في أخلاقه طاهر النفسي نابت مثال نادر نادر المثال يعني قالك فرقة دامنا توبي جي قلت يعني وكي تمونت فيه كيمن يون نينن وكي صلاح الدين أيوبي قلت دارونا كي قالك باقش بو يزيرك بو يسكفتي بو لبورينك قالك مظنو باشر لك صلاح الدين هبو أبد هيج مظناتي لك صلاح الدين نبو بلکو یه متواضع و خوش گنر بو گلگ گل هنده دا لو راشیا حتی نک اروپیا گل صلاح الدین بیتا بابتا که افسانه گل هر دولتا که اروپی و حتی پشت اینگی ترکاجی و نفعنه باشی حس که که انده صلاح الدین ایوبی اشوا بیتن یا کرد نبیتن بس ملاحظه که بچی که انی فره امسر دراسی
حتى من أثير الجزري لما تبحث صلاح الدين كابتن بيجيتا كان من أشرف القبائل الكردية كأنه بيجيتا ما يعني نابتن ساكتك نوف كردا رابتن صخرته مهارات صلاح الدين ولاش قبيلة كوب بيجيت بيتن أو كاسو ساكتك مازن نوف كردا رابتن بيتفيا إش قبيلة كان هوزا كان كان مازن يوا كردين دو بشتينجي حتى وليام الصوريجي دم بحثي أسد شيركوين كان مش قائدة كسركدة كزوري زيرانجو يمازمو على الرغم من وصوله تافهة يعني سرعنده كأنه ناش قبيلة كمازمو غالبا مهاراته الشيان هركسة كهبن ريكت داتاوي بسركة بيتن اگر خو شهوزة كيوان بنامولا كورنجيك بيتن وأفروكا امشان نازيت كاين كو صلاح الدين أيوبي كردا نكو اشملنا كديا و سوبارز بواتر يهو سند خود کمکشی برینج اوجان یکش میلش تانی که باعث که زود زدیم روش زیانی و راست بوده خواهد بود این است حدیثی بود که نوسته دولتی تانی دولت با کمک بسکه بالام درسی دارد بالا بوده جان نبود ل سیر است حدیثی جور بیده با دنبیلک دولت با کمک برای چی کودی درسی دارد همو آشار و ملاقاتی است حدیثی بیت تجارت سر و سی بری خوی فرمانوافانی با کودکان بخشید. باشی زوری اوستن دیده بزنده سر بازه این کنید در اون خود جشبه قاعده گولتانی بریدی بونده سر داره کودکان مویم بتوانی باید نک دولت مرکوی برادویتی به اوکر دیوز کردیم یه چشنی که نوت ساعتی علی که از دو ستاشی اصلاحاتی نیمی لکه خانه ویجنوسی امریچی دیبار کماره که زور اصلاحاتی نیمی باید دونه چی بالا وصف دکه نك صلاح الدين سلم الدين بلكي بيان صار دواي وفاتي صلاح الدين يبيش دواي متني صلاح الدين يبيش خلقاني نايم دالكان يخويا لخوش ريسكي عن لمصلاح الدين يبي نايم دالكان دنا صلاح الدين يبي ترى وقتها كم مسلمان يشتمون بلكي مسيحي كان نايم عن لمدالكان يخويا لنا صلاح الدين وهي شكلو رأينا كان يستاف خاتم زندو وهي شكلو مجلساني كلا أمريكا دشي بويا جيش عنازي بقو صلاح صاحب دوای کوشی که ملتان شهرازی بس لحنی نیرو کن استاش در فرد دیگر برایست پروفیسور دکتر عثمان حلمزهی که آمد دیگر خوی نشن نمشانی صلاح دینه یکی به یشتانی بیلمنده آزار کند بعضی که آنم آمده نمو در دکتر اگر سواست دیگر بسم الله هر ملتی افسانه‌ای دارد کسی کاریزما دارد گلانی که در کوهاتون کاریزما و افسانه‌ای ساخته می‌کنند روسی که دولت برای وی از آن هیچ تیک به اندازه بالا آن کاریزما که افسانه‌ای کن وی آن نکات. ولی هر ملتی بدال شانش کوی افسانه کن بالا آن کانی آو ملتا دو روزی نبی چون که نیجو نبی دو روزی نبی. لیر در از دکان صلاح دین یوبی لبجدانی در مدت آزاد کنید. سریکت در دروالي بيستي حوتي 2012 سايتي فريد داروان هم قسمان مباسكة لكي ميشي كل فرقيز كسالي وقت ناي ما مسايكي عين يبا لأن براوكو يقانح الشاعر لباس صلاح الدين أيوبي أدري توك مردوي أي صلاح الدين أيوبي بي أدب هل بتوقي أي جاشة كرد حاكمي ملك عرب تاكو توبو إلى وكان كردستان بمرتون بولا كويلي ملك شامو خرجي بازار حرب إن جاشن سايتي كيش پیچه که شبانه با کرده تو بنابی گوره گوره و قبول سلوه تنگل شنگال آینده دوستی زانست دشی نفهمی انتی برزانی براسی براسی جی کسر و ده و یعنی نراحتیه سایت یک بنابی روشنگری و بیر سخت کاریم که فیقبازیم که دروب که باب چی نصر شعرکم شعرکم زانی یعنی جنابی افرمیه چی جنابی قانع علی چی تو نمردوی علی تو مردوی تو نمرد أي صلاح الدين أيوبي لقب هل بجي أي فخر عرب عرب أي فخر كرد حاكمي ملك عرب
تاکو تو بوی لاوکانی کردستانم درچون و زکاتی ملتی شام و خرجی بازار حلب زندو بو بوی نو بجاره شهرستانی و دینشین رعیت و شوان و سفانم کوتو بونا سر طرف استقبیه تویم بوی وادین رو نخو جلو و جلائن بوین بگال تجاری خلقو کوتوی نبر عقب تا ابروه بلکو لن شهری که دیکش یا افرمی چیم لو صافي صلاح الدين قلم ماندو هو أنجا أجد وصفي خرافاتي كوري كسرانا كم تشبكم لاشا بوشي وازا سرسامة بصلاح الدين يدوبي بلام سايتك من أي روشن قد يوية في الغازو سفتكاريكا نك مقالي كسيكري خوي أوش تدرس كاتو بلا بيكاتو وعلى كل سري شعراني كل بكا أو شعراني كباس صلاح الدين كردو هرشن ايدياشان جاواز بو سنو سايشي صلاح الدين كردو قران شان ها الشعر هي مثلا صلاح الدين أيوبيا من فايق بيكس جيجر فين إجا شعر كان ديكش جالر دا أمير شان نموني كي ديكا بيان موا الدكتور يوسف زيدان كسايتي كي قوري مصرية قصية كاكا زوزو دور الأستي زانستيو أكاديمي كسي أكاديمي بصناكا الله يخوي الريترين كسايتي ميجو صلاح الدين أيوبيا أحقر شخصية على مر التاريخ مداخل لبريه وي اما بين ورامي بينوا يقصد بانيش ما كتبوا في شانغاي نيو دولتي كتب لاولير لوي داوما ليتر سيميناري بيشكشتاو تشابلا بان ولدا داخل دخان كو شوازا سمان ديلت باو كوا ديران ماني ما بيشوازي ديك مع الاسف ان جاندوان وسيل بكان خان مروشوات ناسي بريطاني كارول هيري براون يعني بروفيسور لازانكو ادم درا لكتيبي كي بناي بارسنتني افساني صلاح الدين صلاح الدين للرجاوة كراود أفسانة طبعاً أفسانة دي جور أفسانة معنا أفسانة كي خيالية هالدور الواقع ودروية بلان دروس كراود أفسانة كي يعني أول داء أول دجياني مثالية نزيق وتو لخيالي لبي للرجاوة بأفسانة ناولاوة جاك تيمي كي بناي برزدني أفساني صلاح الدين للرجاوة قضي چي قضي براسي بدرجاني ميجو هيج كسايتي كي مسلمان لميشكي وهزري مسيحي كان ورجاوة كان وجودي نبوة بأنداز صلاح الدين تصور بكان قضية شيء وإن صورته حتى في ظل التعصب اللعمة للعصور الوسطى الوسطى قد بقيت نقية قضية حتى لسردني تاريخي صدكاننا وراسي أوروبا دا كالزوز النزانبون هيتش زانستاني زانزياري كان بذلك جاني إسلامي نبو لو كاتش عويني صلاح الدين هرنا شيء ويتا هل بفاكي ما يوم أوش كتير بكا ما مصاب شانيا صلاح الدين أيوبي عليه باك ترين فلواني جهان جاني إسلامي البير شاندور سري كان كتير بقى إدوارد جيبون بس يشكستي إمبراطورية روماني من بوكا قصي كا طبعا هو كيما مسلمان بدل مانية عليه شيء عليه لباكي ودزهدا لبي غبركيش جان فاكتور زاهد تردد أو ده كسائتي كيزوزر بلاوة جورمبو إن جدول وسيلة أكتبة، نعم طبعاً أكتبة، يكمل جاد ترجمة كراي عربي، وأكثر من دوام كل ما مساه وكر، ترجمة بكاتة، ترجمة بكاتة سر، زمان الشيرين كل ما مساه وكر، نش بيشكي كم بروسي، إسلاموفوبيا، إسلاموفوبيا وكل ما مساه بس كريا، وتع عليه شيء، عليه دواي صلاح الدين هو كان نوا، خلكي الرج أوانا وكانيان، دام الرج وكانيان ناي صلاح الدين علينا، ونستر سامون. بشان وشكو سوارچاكي وأخلاق ورحمة وميقرباني ميبودي صلاح الدين أبقى كل جيكي ديكشا أليه چي؟ أليه كي خاتش برستكان قاتو قريب سلمانان حتى مسيحي كانوش وحتى جولك كان يشان كرت كاتي جولك كان شونا برزقه تاول خوان حشاران أليه مسيحي كان ينصليب يكان خاتش برستكان هاتن درقا كان لسد داكزو قر يعتبران بجنو منالو بيلو باكوتو هرمو ياسوتانو بلا صلاح الدين أيوبي كاتيهت بطاري مسلمانان برزقاي جولكا كان برزقاي مسيحا كان جارتر نوجنا كاتوا حتى كاتي هندي مسلمان هاتنو تيان كليساي قيامت بيروسترين كليساي يا مسيحي كان نبي بيسو تياني چو كوان چيان كدو لمسكوتا كان هيتشان نيشوتوا هموي خابور كراوا اوش فرموي يا ما صلاح الدين اما من صلاح الدين بلام عمري كوري خطاب كاتي چوا كليساي قيامت ويستين نوج بكان نوجي نكر نوجي نكر يعني قشاي بالبرسي كليسا كوتي بونج نا ايره بجي كي بيس زاني عمري كل خطابتي نخير اترسم دواي من مسلمان كان بين بلين عمري كل خطاب في شوي الرودران لم كليسا دان ويجي كدوا يترك كليسا كتان يزود كان بي كان مزغوت
و یکسر چوار حاشدن میشه کرد فرمانی که شدید کرد به هیچ شوازی مسلمان بینیه آزادی کریستیانه که بعدی لبی نبرد من لو حاشدن نجوم کند ولی اش نجوم که مزگوتی که درست که برام بری او بنام مزگوتی عمری بر قطع اینجا صلاح الدین ایوبی کاری کرد تا اسش بر دوام مسیحی کان چند مسیحی کون کشان هبو لاسر برشتاری گورترین و پیروسترین کلیسی مسیحی کانا که کلیسی قیامه یه اینجا دوائی و خاص برستکانی شهات دستکاری یعنی که زیر و زیر و خوش مکانی نبر بوی صلاح دین که او ناوی رجاکر کلیلی سر برشتاری کلیسی قیامتی رادستی دو خانواده مسلمان که لنوی فی غبرن علیه صلاة و سلام کرد کلیلی دو جی جیا یعنی که چند تیم بده سوی چند کلیلی که دیگه بوی همون روژه دو خانواده مسلمان بانیان زو یک کلیسا که اکنوا تا دوائی اینجا کلیسا که داخن سر برشاری کلیسا که اکنو موچه و فرده بویا مورخی یک شکل ناودارترین میجنوسی جهان که ولدوران در علیه چی؟ علیه زنایان بیرمندان کودن من لسر اوی که چاکترین و پاکترین کس که مجداری جنگی خاش برسکانی کرده صلاح الدین اینجا علیه جایی که دیگه علیه چی؟ علیه کانه فی العادتی شفیقا على الضعفات زور مهرامات ولی قبل وازانا رحیما بالمقلوبین يسمع على اعدائی فی وفادی وعدی سموه سموه جعل المورخین المسیحین يعجبون كيف يخلق الدين الإسلامي الخاطئ في ظنهم رجلا يصل في العظمة إلى هذا الحد؟ عليه براسي مسيحي كان سرسامون شون دين يجي كفر وبرايه ودين إسلام شون طالوانا يجي وكو صلاح الدين كبجربو آزاولي هاتو والوال المستكام إن جاتوا يوا شيكي ديكالا زوز سر راكشا عليه چي عليه اوندا نرمونيان بولا قبل خزبت كاركان يانا ان جادوايا و عليه وكانت قيمة المال عند دولة تزيد على قيمة التراب زيرو قل بلايوكو يكوابو بلايوكو يكوابو ان جعلك هاتي مرتن هاتي نارك بجيش قسيكي تكاك عليكي عليه وصيتي كي بجيش بوك ركي هرشي فلسفي غربية لخواروية وصيتي ولا قولية بزان عليكي وقد ترك لابنيه قبل موتي بزمن قليل وصية لا تسمو فوقها أي فلسفة مسيحية. هيك فلسفة كي مسيحي ظلمة بسلو بيرو بوشيري كلو وصيتها كتبتي بوكرة كي ما نايخيني وعلى كل دواي أوا كان مونيكي تكينا باباسي ناكين تيمير كي مناي أسطورة صلاح الدين في الأدبين الإيطالي والفرنسي في العصور الوسطى كفي روافانتي بالنسبيتي لأن ده كان داستاني كي جابت له ويكي كم داستانات بونونه که پاشای طبری کردو بلان آزادی کردو لسر فیدیه آزادی کردو توی گناه کنجم اچن تو استمت کردو بلان لیه اونده بلان قطع فیدیه که بود یعنی کردو بلان نیتوانی و فیدیه که با و توی دیب رو آزاد با بلان بمرجه خود دوائی فیدیه کم ببنیری خود فیدیه کم ببنیری اینجا آله دیلی نخوش کرده بو چرا سنی هم کرد دوائی ها و تیب گرر رو با کسوکاری خود آزادی پاری پیه نبو او که تا آله چی؟ آله هل جفانی خوی دو صد یعنی که پاری مسلمان را جلد سیاهتی ببورن آله دو صد مر کیایه بوی نفقی رگای بی بلا آله نوسر که تا نفقی نوسی الجاتی دو صد نوسی سیاست صلاح الدین کسی دیگر و تین قلمکه لیمه سخیتر نیدی که بچوار صد بوی لیمه همیشه لخلاقیش من سخیتر بید دو شوازه رزیلیه گرد اینجا دیگه او دو خالی زوزر گرین که لبن اوی صلاح الدین و افسانه که به هات بود ایتر لعدبی رومانسی و لاتکانه رنگی آوتا بود یعنی زوجر اختیر نسام و لسر اوی که چون خان ما فرانسی کن عاشقی صلاح الدین بود به بی اوی بی بینن اینجا کلو نمونانا الیانور یعنی علی جوانترین و دولمانترین افرد بود لسر بی خویان که خیزانی لیویسی حوتم بود یعنی ملک فرانسا که یعنی پالوان و سرکرده یعنی حلمتی خاچ پرستکان دوم بود حلمتی دوم بود خاچ پرستکان علیه لگل مردکه یه هاتوه که دشوه تا سور لبه داستان صلاح الدین بستوه یعنی تر حزی لیه کردوه بنی هنی نامه که نسی با صلاح الدین
هذه ولا رزقارم كان بس رزقارم في شو فيها كم إنجا مسلماني شباب مثل صلاح الدين إجنامي بون أنوسي إنجا سوس داريل قلاركا إنجا دواي هو بنهيني كسي كنيري بشو بچه تجوری نوستنیز او افراد رزگاره که ایوی بخاطر سر کشتی که در پره یکسن پاشا پیان زانه بلا افراد که زور بجنگ و زور بلان بود هزار سینا اشیری بینه درگله لطوتر سنوکی تو یعنی هیچ بهایی که جوانی تنیه هیچ لیبردیه کنیه هیچ رحمتی کنیه من سرسامون با صلاح الدین طبعا اما افسانه دروس کراوه چون که دو کاتا صلاح الدین کمانی تصم لکاتکا ملك لويسي حوتم إيرشي بردو أو تصابوا بلا أو أن ده تاساني قشوة أوروبا أو شوازة بازيان تركوه طبعاً أول يعني سرشاوكي صلاح الدين في القصص الرومانسية الفرنسية والإنجليزية دكتور ناصر عبد الرزاق المنتج جاسم دكتور يودا بغي أشكر بك بغي كارين أرمسترو كارين أرمسترو كتبه كي بناوي القدس مدينة واحدة عقائد ثلاثة عليه او اندا داستاني افسوناوي داستاني خيالي بو صلاح الدين دروس كراوا او اندا سرسامون بطالوان تي صلاح الدين وجانا معقول نية دينك كفر كساني جوايك ابي بويا ابي هونو مين بيك انا مسيحي بيك انا مسيحي بويا مايكل مورجان غيتي علي براسي اخلاقي جواني صلاح الدين لما لو يشوف الدماري كي ولو بيه جا حكايتي عند دروس كردو وجانا عفرتي لفرنسا وهاتوتا مصر شو كردو بمبياي إنجا منالك أن بناوي الناو صلاح الدين إنجا أم صلاح الدين هرب منالي لجيردسي دارك وخال يا جوربوا يتقوى تمسيحي بلاندواي وهاتو فرنسا باش برسيارك أجر بوا تمسيحي مو شيء تجي مسيحي كان خارج برسها شور شيء كدوا لك هذه هذا فرنسا بيني بيالاني عيني أو ندك دون أو نستم كاستمكن برياري أبو جرسو رشلاكو بتجي تجيا بتجي تجيا بالكودواي أول يا أما على أصلي فرنسية ماثيو بريس ده كتبه كيه قاله نا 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 دايك صلاح الدين انجليزية توماس ارلوه الاجي يعني قاله اوان ده اخلاقي جواني هبو صلاح الدين قاله لسداني اوان بليشاو بليشاو خلقي وازي لمسيحيتنا ولا مسلمان بوم سركفي خاش برزدكان مجموعة سوارچاك وسركفي خاش برزدكان وازيان لمسيحيتان هنا اتون مسلمان ابونو ابونا تنيا وريكي جاف جاف داكر بو برقد كدن لصلاح الدين لا ايمانك بس قربا بوس بس اشتي زور ما هو فلان زوس باس زوس باس سير بسيار من عمو بنتفل ما سير بسيار من عمو بناوي خدايك يا رب العربان سرطة دموين بناوي إداري سعيد وخلص وعن بخير عن قبل عمو ميوانا من كمان بلاي زاني كده ينزول السعيد وعن كتر سباسي زان كوي سوران بكتجيش عزي عمار الكين بو خستاني عصام بزيرو اگر نگام به بدن من دمای باس یک بابت بکم سرمایه و که ما مسلمانم دیره به جوان به دور درشی باسی به نکانی جیان هم سر کرد نماز نکرد به بروان به قدر باس کردن لسر جیان و لحنکان و میجوی هم سر کرده باسی بابت بکرین که باسی باس کردنی او دیده بکرین او دیده که امرو حاکمه مثلا بدیده که امروز دید باسی بابت اگر کرد که او رو دکتر باز کرد 855 سال پیش یعنی که دید قضاوتی سرکرده اگر کرد بدیده که امروز باز کرده به هم دیده زور گرگه چی پدا کرد من بیم که باسی 855 سال پیش باسی دولت نتوه و هیچ وقت با بویستان نبود رنگه اگه لو ادرانه که لصلاح الدین و لهمو سرکرده کانی ترده کرد او کسانی که دن میشو هم دستن که این بدیدی روش دیده او شاید کنده کن و یا من او بزرگ به دزان کرد به این سلسل سلسل هم موقع باید خود که جاره که دیزور سپاس کنم Thank you.
من ای خواهی گرم دست خوشی رزا کسور و دست خوشی رو بارزان لکن بسیار کل دکتر اسمان هبو زور اگل نتوکانی تر شانازی و سرکدکانی خواهند لکن به طوامی بیر بوتونه دیوازکان و کارتی هندگ لنمسرانی خومن جاعت اصلاحاتین دکن یا خود رخیلی دکن که لسرشته که لغابردو او شوازه نبوه که اوی که مثلا لیستا که باردو خرکه و او که باردو خرشته ها کاره کتی اگر بله تو با کاری سرکی کنیان این هزانیت لنافی خوی عراسی شکستی کوار دو لنافی خوی هست با کنیت که انزیمای بو او آینه او کلتورنیه او کلتورنیه و یه هست با کنیت که که کشان از مصطحاری او که دو وافیه که سببی نجبتی و نهارتی کل نوی قیمه نوی صلاح الدین لکات که وابزن کسی یکو ازدی مصطفى رسوله الله سردان ابراهیم احمد کرد لبریطانیا لانچو مواضی نوتر باشا لیران هز ناکی قیمه باجی صلاح الدین معنی و چکه صلاح الدین دیجی مسیح کامی ایشی کردوه شامی کردوه قیمه ایسا باجا قیده و تینا خیروانیه بلکو اول دی اوان شنازی با صلاح الدین و قیمه شنازی پی و ناکی هیچ حقی نیه بسلو هر ابراهیم احمد علی چون که براسی روش آوا کویلی برجمندی لگم کسابی ایشی لگل آقا ایتا روشان انا خیلی بس درکا که تحقیبا که در سابه دار پشتا که هی یعنی ام خوب یش خودی نکن ام ملت کن راست دیم امی همین ملت شارازیت ایمال رموزت خو بند بس ام ملت کن من خو تشتا که درون مدار یه سروشگر گلمجه ام ملت که وقت نگریم امش همی سرکر کنند راضی نه یعنی ام خون بیعونیش به که ماسی خلاص کرد وکی هم ملت که امش رانازیه سر کردید خو ابسانت خو ببین دامسانی کرد فعلا او همی را یعنی زحمت که بریم به کلاقی پاشا بشه که خوش بکن برای پا مخابن اما که ملت دینی هم درست یعنی در کوکوتی سروش نجیان نگشتی نه فرقش چند نه هر ملت به افسان چکن نه یکی افسانه من یکی سر کردن اما به کورت کن برزا کن بشکنین و یعنی خمخور یک واسه نه اگرین و پتر برز و برز و کس مشتر بود؟ افران دوگر هنو بنابی او برمزا ادو خوکاری کردکور برسی کرد خوکاری سیمش رویا خان بلین نزانی و لیه نزانی و شرزانه بون درس یه رو لجیان نمای خودم یه شوی اقتصادی وای کنون با باشی و رخنی رخنی دیگه بگم عرض که میکر هر یک مال ده مال یک مال یخسب کرد مثل من هدی شتک نده این اقتصادی خویا نه وقت هم یه شوی سوال دار واری یه شوی کردیم اول واری ما بس و شکن تی کم دکه کسی چی اسایی این ره ره خودی دکه هم نمی خواد و بنا با باسی دین و باسی سیاست و باسی اقتصاد و باسی گمان در زود همون شکلی که تکه دکه راسی که اسلام و مسائلی اخصاصی هست درست کنید دست کنید که مارو بجمعات همین کسی که مارو بجمعات گردی نظر زور سپاس براستی من بکن کردک شانازی به صلاح دینی هایی بیادک صلاح دینی هایی بینا میجود اطلاق و استا در نام صلاح دین دی طبعا نام کردکش دی دوائی دیه هاستم به صده خودسی رزگار که دو تقیبی مسلمان کن دیدن بگمان بوم رو کرده که او کرده شانازی هم لانه زور احنا بگیره که او لانه تمنی حکوم رانی دا مدوزی کرد چی کرده برام آیا خلق دزانی او لانه کامو پاچه کردستان با بابا پیرانی به پیل دای کنه و چی او چون باید تابی نور احنا بگیره قبیلی که ارمینیا و دیتون نزان دیتا لاتی کرده برام اوان بسیار نیر اویه دستردم ایک اوان دورو بری موسل درجی آیا ما پی او توی جنوانده ای که هیا خزمتی که و حکمی جیرانه تی منطقه کردی آنه چشتی که ما هم باید در توی جنوانده ای که هیا برمونه و اشتی که در درسته ای که از آنی در حکم زنی جیان چکم بدکن در بوده برای کرده؟ لا فتره ای که در لای نوس روانه فرده ای که آن پیش رای کچمه در کجا که بنام ببوره به پیچانه ما من پشکل سرکتکانی بگره خومان یا تو سرکرده آینیه یا هشته که تر همان رکتانه وی او خالانه که در صلاح الدین او قلعه و دا
دار دبينو يعني إما لا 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 منطقة جنيك بونمونا إما لا لا منطقة جرانك هي هذيك مثل سر عشيرتك ويا نظام جورة عائلك وهاشتك هوا إيش هموشتك لزور منطقة كان جورة كان أمليان كبوا أخلاق لك أخلاق لها مو يعني تو لقال دجمن لدجمن دارش أخلاق بكار بينا لا او ما مشتاني كتاب ووقتي كدوبة تلمي كنت بس بيرن سمع كلاكرام لقاهرة واما تلمي كنت زور سودي دي ابينن لسا او بالي وقفة اخرنن تا صلاكاني بيشو زيان لسي چم تلبا سودي ان دو بالي ولا قلت كا او بالي وقفة كخانو كاني صلاح الدين بو نمسا دواني دوائية نيستيان بناوي سقاكي اكلادو لايبن برحمت به مامجلاده و کات سر و کمر بو کشو با قاهره لبه نیهش دوای کرکت که دا به زقاقی اکرات مینه توا چکا ما رمزی صلاح الدین و رمزی کرده سواس دست باش کرده و اولا کنم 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 اگر ضرور نبید با خدمت ضرور یا زور سپاس با مستانی باره برو پاسدان بیدون تاریخ اخوان فيما يخص يوسف زيدان، يوسف زيدان يعني كان خطأ كبير عندما دعي لمؤتمر أربيل معرض أربيل للكتاب. يوسف زيدان كما قال الدكتور متحامل على صلاح الدين، ليس لأنه متحامل على صلاح الدين، لأنه قبض أموال من جهة أرادت أن تشوه صورة صلاح الدين. المشكلة الأساسية أن هذه الجهة هي تتحسب لجماعة معينة، لكن لو رجعنا إلى مثلا الفاطميون الذين يعني يقال أنه صلاح الدين أزال الدولة الفاطمية، ابن العابد قال بأن صلاح الدين أكرمنا إكراما تاما، وأن صلاح الدين لم يقضي على الدولة الفاطمية، وإنما العابد توفي وألغي الدولة الفاطمية. صلاح الدين أنقذ مصر من الوقوع بيد الصليبيين، وأن الخليفة العابد هو الذي استنجد مصر. برای زن خوشیستان، بام شوی عادی نکوتای پانل یکم، برای وقت دیپ شوی سیبوزیو مکان من بدام می دهی. تو باس.